وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب في الضمائر لا ينال لنا قال المصنف رحمه الله ولا يكون الضمير المستتر إلا ضمير رفع في ضمير ودولة كفلوال مستتر على بارز على بلو سلا مستترون ويتناقروا يالوت طيب مستتر مبالو ضمير أيهنم ضمير الرفع انجيال لمن كتبال لأنه لا يخلو أي الضمير المستتر إما أن يكون فاعلا أو نائب الفاعل أو نائبه ببال مثال ضمير مستتر ميهونه نجا ويفاعل نو ميهونه ويدغمو نائب الفاعل نو ميهونه ስለዚህ ሁለቱም ሁክማቸው ምንድነው ብለናል رفع ነው في مرفوعات الاسماء ይመጣል والفاعل فاعل ميهون ነገር لا سيما إذا كان ضميرا متصلا لا سيما ማለት እንግዲህ በተለይ እንደ ማለት ነው በተለይ متصل የሆነ ጊዜ አሉ فاعل عموما كالجزء من الفعل ነው ብለናል أو من عامله በተለይ ደግሞ ምን ሲወልሉን ነው ኪላሲየ ምን ትባለው ያጀበው የኢላ ግልባጭ ናት معناوان مالتين ኢዕራባ ላይ ብዙ ኢዕራብ አላት ራሷን የቻለ መጅሊስ ያስፈልጋታል ግን ማዕናዋ አሁን ቃመል ቀውሙ ኢላ ዘይደን ስንል ከኢላ በኋላ ያለው ነገር ምን ይሆናል ነው የምንለው ከኢላ በፊት ካለው ሁክም ይወጣል ነው ይገባል ነው የምንለው ይወጣል ነው የምንለው ኪላሲየ የምትባለው ደግሞ ከሷ በፊት ካለው ሁክም ከሷ በኋላ ያለው ስም ከሷ በፊት ያለው ሁክም ላይ በመግባት በጣም ፊት ከገባው ሁክም በጣም ሆኖ ይገባል ስለዚህ ከኢላ ምንድን ሆነች ይያልን ነቂድ ናት አሁን ፋዒል ከልጁዝ من عامله ነው የምንለው ማንኛውም ፋዒል ቢሆን በተለይ ضمير متصل የሆነ ጊዜ ከልጁዝ መሆኑ ምን ይሆናል ይያልን ይጨምራል ስለዚህ በተለይ ብለው ይፈስራሉ ላሲየማ በአረበኛው አሁን ባለኩት ይፈስሩት إذا كان ضميرا متصلا كالجزء من عامله كعامل كفعل عند أكال يقطرال عند حرف فجوزوا في الضمائر متصلة هون ضمائر لا يبقوا نحاتوج التي وضعها على الاختصار نذا ضمائر متصلة سيسكمطواچو بما ساتر لا يسكمطواچو يهونو التخفيف ما قللن عبقوا يجوز فاعل እንግዲህ التخفيفان باستتار الفاعل فاعل بمستتر تخفيفا عبقوا واكتفوا بالفعل بفعل ብቻ ተብቃቁ ስለዚህ فعلون ይዘክሩታል فعل ጋር አይዘከርም فاعل لفظا معنى ግን አለ ቁም ምንድነው ብለናል ያገባ ራሱን ችሎ ቁም جملة مع أن الفاعل لم ينطق به على ممتاته قال سلزي يهنن سلارقو ضمير الرفع أو الضمير المستتر مبالو نقر ضمير الرفع انجي ايهنم بخلاف المنصوب والمجرور منصوبنا مجرور بهونوت ضميروش قلبات فإنهما فضلة يتم الكلام بدونهما إنهما بلوش سيوكا فضلتون إلى الأشباب فضلتان سايل سجر يلوم هي أصله فضلة مصدر من دنا متدرجة ولنا الأشباب عند الدرجة لمثنى بهون خبرنة لجمع بهون رجل عدل رجلان عدل رجال عدل يتبالن دم خبرهم فإنهما فضل سلاهونو منصبنا مجرور يتم الكلام بدونهما الناس سايمطو كلامه سلمي مولا
ምንድን ሊሆኑ አይችሉም እያልን ነው ያለው ሙስተቲር ሊሆኑ አይችሉም እኛ ضمير ሙስተቲር ነው ካልን تلقائيا ያ ሙስተቲር ምን መሆኑን እንረዳለን ማለት ነው ያለው من ضمائر الرفع መሆኑን تلقائيا እንረዳለን ضمير النصب እና ضمير الجر ከሆነ ወይ ይመጣል ወይ ይጣላል محذوف እና ሙስተቲር አንድ አይደለም ብለናል ያለው واضح ነው አይደል ስለዚህ ضمير الرفع ብቻ ሙስተቲሩ ضمير الرفع ሆነው በዚህ መልኩ ነው አሉ ثم الضمير المستتر يهد مستتر من لو ضمير قالوا لم تضع العرب له لفظا لضمير مستتر قال على اسكمتلتم قالوا عربوች አላስቀመጡለት يعبر به ማለት باللفظ ነው ወደ ለፍዝ ይመለሳል ባው የገባችበት ضمير عنه ማለት عن الضمير المستتر عن የገባችበት ضمير ደግሞ ወደ ማን እንመልሰዋለን ወደ ضمير ከضمير مستتر የሚያብራሩበት ቃል ምን አላረጉም አረቦች አላስቀመጡም የላቸው ولكن لضيق العبارة ማብራራው ለመጥበቡ አሉ ቃል ስላልነሳቸው عبر عنه بلفظ الضمير المرفوع المتصل منفصل ነው የሚለውና እንደ متصل مستتر من قسم ምንድነው ብለናል ያጀባ متصل عبارة ሲጠብቅ ሳያስቀምጡለት ሲቀሩ ضمير المستتر ለመግለጽ ሲፈልጉ ضمير الرفع الضمير المرفوع المتصل እንዲህ ማለት ነው ብለው በሱ عبروا ትናንት የቀራነው ለምሳሌ ምንድን ቀርተናል يا شباب አይዟህርም في حال من الاحوال ብለን اذهب انت وربك አሁን اذهب ውስጥ ምን አለ ብለናል يا شباب አንተ አለ استتارو ምን ይሆነ ብለናል وجوب ይሄ አንተስ ባሪዝ ይሄ እዛም ውስጥ ምን ቀጥለው ይሄንን ራስን የመጣውን እኮ ነው አንተ ይሄ ግን አንተ አስሉ ضمير ነው واضح يا شباب ضمير الرفع ነው ለሙስተቲሩ تعليما للمبتدئين ጀማሪዎችን ለማስተማር ሲሉ تعليم የሚለው እንግዲህ مفعول من اجله ሆኖ እነሱን ለማስተማር ብለው በምን عبارة አረጉ بلفظ الضمير المرفوع المتصل بس عبارة أرجونه وليس هو الضمير المرفوع المتصل أيدلم إياه مستتر أدلم على الحقيقة بحقيقة ستة ليلان يا مستتر ما يهنيو بيون ضمير الرفع المتصل بيون قلت من دناتو لنالناجبة ودليل يادر عند ليونون سلزي تعليما للمبتدئين ولذيك العبارة ይሄ ነው ብለው ነው እንጂ አለዛ ለፍዝ ራሱን የቻለ ሱራ የለውም ትናንትም ሱራ የሌለው ነው ብለዋል አሁንም እሱን ያብራሩልን طيب ስለዚህ وينقسم الى مستتر وبارز اسمه ትንሽ ንቁሳን አለበት የሚልም ጠቅሰዋል የመጀመሪያውን ቅስም በዚህ ጨረሱ والبارز ሁለተኛውን ቅስም ደግሞ ሲናገሩ ما له صورة في اللفظ بارز የሚባለው ደግሞ بظاهر في اللفظ قرص ያለው ነው አሉ وينقسم الى متصل بعامله وهو الاصل ይሄ ራሱ ባሪዙ بعامله متصل ይሆናል አስሉም እሱ ነው والى منفصل عنه عن عامله ማለት ነው لمانع يمنع من الاتصال كاتصال የሚከለክል ነገር መጥቶ እንግዲህ ከአስል አይወጣም ማንዒ ከለለ ባሪዙን ወደ ስንት ከፈሉልን ወደ نعم ሁለት متصل بعامله وهو الاصل ብለናል ومنفصل عن عامله لمانع يمنع من الاتصال ለበባሉ አከፋፈሉን እንግዲህ ይሄን ሙስተቲሩን አሁን ሙተሲል ነው እያሉ ነው እሳቸው አይደል እያሉ ያሉት ሙተሲሉ ሙስተቲሩ ምንድነው مستتر من قسم المتصل يا رجل طيب فالمتصل
ሲዓርፉልን ደግሞ هو الذي لا يفتتح به النطق ንግግር ሊጀመርበት የማይቻል ከሆነ ضميሩ ምን ይባላል نعم زم خلاصه ላይ ብለና فما لذي غيبتنا وحضوري كأنت وهو سم بالضمير وذو اتصال منه ما لا يبتدى ولا يلي إلا اختيارا أبدا مثال سيامته كالياء والكافي من ابني أكرمك والياء والها من تليه ما ملك አሁን ይቀራናቸው ቤቶች አሸባብ ስለ ضمائر ይናገራሉ ከዛም የضمائر እንዳለ ህጉን ሲናገሩ وكل مضمر له البناء يجب ولفظ ما جر كلفظ ما نصب مجرورنا منصوب ይመጡልና አሁን ሙተሲሎች ከሆኑ ለፍዛቸው አንድ ضربك مربك ብትል ለፍዛቸው ምንድነው የሚሆነው አሸባብ لفظ المنصوب والمجرور አንድ طيب አሁን هو الذي لا يفتتح به النطق أي لا يمكن الابتداء به لا يفتتح به النطق مالت سفسروت بس مجمر ما يمج في أول الكلام كلام مجمر من غير تقدم لفظ آخر عليه ليلا لفظ كسو سايقد بس للجمر بت ما يتشال كهنا متصل بالال ይህ ደግሞ የማይቻለው በየት በኩል ነው ሚለውን ሲገልጹ بحسب وضع العرب عربዎች ማስቀመጣቸውን በማየት በኩል لا بحسب العقل لأن الافتتاح به ممكن عقلا ስለዚህ ያ شباب عقل እዚህ الأحكام الدينية ላይ ራሱ حد አለው እንደምንለው ሁሉ ሉጋም ላይ حد አለ عقليا ይሄን ضمائر المتصل ብንጀምርበት የሚከለክል ነገር የለም ግን بحسب وضع العرب اول الكلام ላይ አርገው አላስቀመጡትም አይተቀሙም እንደዛ ብትተቀም አንተ ምን ሆንክ ነው ምንል ተሳሳተ ስለዚህ متصل ማለት የሆነ ነገር ሳይቀድመው እሱ في اول الكلام መምጣት የማይችል እሱ ضمير متصل ይባላል طيب ولا يقع بعد لفظ الا بالاختيار باختيار በምርጫ ማለት ነዝም ባልሆነ ቃል እንደዛው እንደምንቀራው ኪታብ እንደሱ አለ ከላም ላይ ከኢላ በኋላ የማይመጣ ፈጥራል ሊመጣ ይችላል ሽዕር ያመጣል وما نبالي اذا ما كنت جارتنا الا يجاورنا الا كديار الا اياك من ስለሚሆንበት ነው ቤቱ ያገባ ይበላሽበታል وما نبالي اذا ما كنت جارتنا الا يجاورنا الا كديار ቤቱ ማናውን ብዙ አንፈልገውም ሻሂዱን ብቻ ነው የምንፈልገው ስለዚህ ኢላኪ ለضروره ከኢላ በኋላ መጣው ያልን ነው እቺን ካፋን ማአንها ضمير متصل اما هو ጋር فالاختيار ከኢላ በኋላ ማይመጣ مثال كتاء قمت وكافي أكرمك እንግዲህ ከታይ ቆምቶ በተስሊት التاء እንላለን ለሙተከለም ከሆነ ቆምቱ ሙኻጠብ ቆምታ ሙኻጠባ ቆምቲ وكافي أكرمك ይሄ ደግሞ በተስኒየት الكافي ልንል ነው أكرمك أكرمك فكل منهما ضمير متصل ለምን መስፈርቱን አሟልቷ ሊጀመርበት አይችልም ከኢላ በኋላ اختيار ሊመጣ አይችልም الاول مرفوع المحل تاو مالتاچو ነው لانه فاعل والثاني منصوبه لانه مفعول به ولا يبتدأ به الكلام ولا يقع بعد الا اختيارا بتاو مجمر አይቻልም ከኢላ በኋላም በእختيار ሊመጣ አይችልም وكذلك الكاف ስለዚህ تاء قمت وكاف اكرمك من الضمائر نعم ምንድነው ልንል المتصله دي ضمير متصل አሁን በመሰሉልን مثال ምን ሊሆን ይችላል ማለታቸው ነው ضمير الرفع ይሆናል ضمير النصب ይሆናል ضمير الجر ይሆናል ضمير الجر ይሆናል طيب والمنفصل هو ما كان بخلافه أي بخلاف المتصل እንግዲህ ሙተሲልና ሙንፈሲል
የማን እስሞች ናቸው ብለን ማንን እየቀሰምን ነው ያለን ባሪዝ طيب فهو ما يفتتح به النطق ሁለት ሚም ይጽፋል የኛ ኑስኻ አንዷ ትፋቃለች فهو ما مما ሳይሆን ما يفتتح به النطق أي ما يمكن الابتداء به من غير أن يتوقف التلفظ به على كلمة أخرى እንግዲህ ሌላ ከሊማ በማለፍ ገይድ ሳይሆን ልትጀምርበት የተቻለ ከሆነ منفصل ይባላል ኑጥቁ እንደዚህ ባለ መልኩ መናገር ከተቻለ ويقع بعد إلا اختيارا نحو أن تقول إذا ابتدأت به مبتدا ستارقه أنا مؤمن مبتدا خبر أنا مبتدا مؤمن خبر طيب يعني أنا ضمير المتكلم مطلقا ونلال لسيتيتم بها لوندم بها باهل لسيتيتو كون أنا مؤمن ساهون متلو كأتجمرال طيب ስለዚህ አሁን የሙተከሊም የሙዘከሩ ነው ማለታቸው ነው በخبሩ ዋሲጣ የሙዘከር መሆኑን እንረዳለን አለዛ ለሁለቱም ስለዚህ አሁን የሙብተዳ ስለሆነ ضميሩ ባሪዝ ነው منفصل ነው ضمير الرفع ነው ويستعمل بعد إلا أي اختيارا ማለት ነው ከኢላ በኋላም ልትጠቀመው ትችላለህ في الفصيح نحو ما قام إلا أنا استثناء من يبالال بلنا لجل مفرغ تفرغ ما قبل إلا للعمل فيما بعد إلا يقام فاعل نواهن آن إلا من تتكمنا لي حصر بجانا متكمن طيب أو أنت أو هو ما قام إلا أنت ما قام إلا هو بتل النزه آنم أنتم هو من دناتشو يالنا شبا منفصلوች ይባላሉ هو قائم لتلك تلاله أنت قائم لتلك تلاله أنت قائمة ስለዚህ ልትጀምርበት بحسب وضع العرب ከተቻለ ከኢላ በኋላ በእختيار ከመጣ ضميሩ ባሪዝ ይባልና منفصل የሚል ስም ይኖረዋል وينقسم الضمير المتصل እግር መንገዳቸውን ቅድም እንግዲህ ከታይ ቁምቱ ወካፊ አክረመከ እዛ ላይ ያልነው አለ እሱን ሊያብራሩልን متصل የሆነው ضمير يكفلال إلى مرفوع المحل ومنصوب المحل ومجرور المحل قدم يقرأه في هنا وكل مضمر له البناء يجب سلاله ضمير يا شباب مرفوعنا وكتبال منصوبنا وكتبال مجرورنا وكتبال كمن مالتنا محليا مالتنا إنه مضاف إليه صوستم بوتا يقدروا سلزنوا شارحوا مرفوع المحل هنا منصوب المحل مجرور المحل هنا متصل فالمرفوع المتصل 12 ضميرا 10 هلت متصل هنا مرفوع 2 للمتكلم نحو ضربت بضم التاء للمتكلم وحده مذكرا كان أو مؤنثا وضربنا بسكون الباء ضربنا እንግዲህ መርፎ ላይ ነው ያለና አሽባ ማዲ ላይ የሚገባና ካሁን በፊት ተፋሲሉን ተናግረናል እንደ ማዲው አቀራራችን ይሆናል ብለናል ከሰከነው አሁን እንዳሁኑ ምን ضمائر الرفع ባሪዝ ሆኖ ضمير الرفع ነው ማዲውን مبني على الفتح ሆኖ ካስቀረነው ከማን ሊሆን ባሪዝ ሆኖ من ضمائر النصب بسكون الباء ونا ضمير بارز للمتكلم ومن معه أو المعظم نفسه ስለዚህ ታኢቱና ና ለሙተከሊም ናቸው አሉ ሁለት ይሄንን አገኘን من ضمائر الرفع وخمسة للمخاطب باعتبار أحواله እንግዲህ አህዋሉን በማየት ማለት ነው ሙሰና ጀምዕ ሙአነስ ሙዘከር እሱን በማየት ወደ 5 ይሆናል አለዛ ሐቂቀተን ታይቱ ስለሆነ ضميሩ 5 አይሆን ታይቱና ضميሩ ያሸባበ ሁሉም ላይ ግን ወደ 5 ምናረጋቸው ምን አይተን ነው አህዋሉን በማየት طيب نحو ضربت بفتح التاء للمذكر المخاطب وضربت بكسرها
للمؤنثة المخاطبة لذا تأمهن عن كاين عندنا شغل للناشر لكن أحوال سنة تلاقي يعني ولا مذكر هنا ولا مخاطب يتشيني ودقمه حلوة من هنا مؤنثة هنا مخاطبة هنا بماء وضربت مع بضمها التأمالتنا للمثنى المخاطب مذكرا كان أو مؤنثا هنا عند بلون يقطر والميم والألف علامة التثنية يعني توسعان يالونه على الزا نجي علامة التثنية متهونه ألف أنا يا شباب ضربت مع سن لتشكت على ألف علامة التثنية نعم ميم حرف العماد الواتا مدارشة مشجاجرة في دلنات ألفة لما مطاط قل ألفة مدارشة سلونش كأنها منها عند ألف وأرجو علامة التثنية قالوا سيفصلوا النزايلات وضربتم بضمها لجمع الذكور المخاطبين لجمع الذكور المخاطبين والميم علامة جمع الذكور علامة جمع الذكور نعمله علامة لجمع الذكور نعمله ينام ها نعم لجمع لا ما له جمع له علامة لجمع الذكور بالتالي تقدر يلوم إضافة بمعنى الله من نار قال إن سفوا وضربتن بضمها لجمع الإناث المخاطبات والنون المشددة ضربتن سن اللي على التاج ما ترش عليه علامة جمع الإناث هون بلا لا ما متزله ስለዚህ ይሄ አሁን ስንት አገኘን ለሙኻጠብ 5 ሁለትን እንጨምራለን የሙተከሊሞች ስንት ይሆናል 7 ሌላ 5 እንጨምር 12 የሚሆነው እንደዛ ሆኖ وبما قررناه አሁን ባጸደቅነው ባሳለፍነው መስአላ علم أن التاء في الجميع هو الضمير ضمير ሁሉም ላይ ታኢቱ መሆኗ ታወቀ ولا يقع إلا فاعلا أو نائبا عنه أو نالنا ضمير الرفع سلونا يهتاؤ እንግዲህ متصل ነው ይያልና ናቸው متصل ከሆነ ضمير الرفع ሆኖ እንጂ አይመጣም ወይ نائبا فاعل ሆኖ እንግዲህ አሁን ያሳለፈውን እንግዲህ መቀየር ነው ፊዕሉ ሌላ የለውም ያለው ضربت የነበረውን ضربت እንለዋለን ضربت ያልነውን ምን እንለዋለን ضربت وإلى آخره طيب ወይ فاعل ወይ نائب الفاعل وخمسة للغائب باعتبار أحواله أيضا على الزايا وهايت بالتانات مكونه وقل أحوال بمايت وده عمست كف يالوت يانو قالوا نحو زيد ضربه بقوله يتنانتم سن لو ينبرنه ضربه يبالال على الفعلية يبالم تخلفوا አሁንም ضمير المتصل ነው ይያሉ ነው እሳቸው እንደገና مستتر ደግሞ ትናንት ضميرን ወደ مستترና ወደ ባሪስ ሲከፍሉ ሌላ አድርገውት ነበር የሆነ ችግር ውስጥ ያስገባቸዋል ያሁኑ አከፋፈል አልሙሂም زيدን አልና ضربال ففي ضرب ضمير مستتر للمذكر الغائب تقديره هو هذا يا شباب هو دي مستتر ما ليس له صورة في اللفظ أو في الخارج بلنا لا تقرب من إيالنا نو إيالنا استاجوا هو إيالنا طيب والزيدان ضربا فالألف ضمير بارز متصل لمثناه هو ملو ضمير وده مذكرنا من ملسه لمثنى المذكر معناتنا ضربا والزيدون ضربوا فالواو ضمير بارز متصل لجمع الذكور وهند ضربت ففي ضربت ضمير مستتر للمؤنثة الغائبة تقديره هي والتاء الساكنة المتصلة بالفعل علامة التأنيث مسند إليه من دين ولمالتنا والصام التكمل مؤنثنا ولمالت وتاء تأنيث
تل الماضي إذا كان لأنثى كأبت هند الأذى أبت هند الأذى يمتى الواجب من هنا الله واجب ما هون تفاصيل بباب الفاعل والهندان ضربتا فالالف ضمير بارز لمثناه لمثنى التأنيث مالتنا والتاء علامة التأنيث وحركت عندي ضربت سنر ساكنة نبر راس علامة التأنيث أكو راسوانا لمن تحركش كتب على لالتقاء الساكنين تايتو تسكنت ايشي منيتو متاتي يالنا ما شباب ها ضمير الاثنتين ساكنة هنا متاي ولا ساكن مقرات አይቻልም ባረበኛ እና አንደኛው ለይን ካልሆነ የሚቀድመው ቢሆን አንዳንድ ጊዜ በመጣል እንቃቃለን ብለናል ይሄ ከሆነ صحيح ስለሆነ حرف በማሐረክ ነው የምንወጣው ከልትቃ ሳኪኔ የተሐረከችው للتخلص من التقاء الساكنين ነው አሉ وفتحت للمناسبه كسرة ويدوما ساتون يقررچو حركة ألف المسمامات من سلوهنا نوالو فتح سلوهن والهندات ضربنا فالنون ضمير بارز متصل لجمع الإناث سلازة ندي سنت هنا هلت أمست أسرع هلت هنا وهنا وعلى متصل هنا مرفوع فالمرفوع المتصل نزناته كنزوج أيجن وظاهر عبارته عون يزه صاحب المتمم يا بابا له قل سؤال أن الضمير في نحو ضرب وضربت ضمير متصل هم فالمتصل المرفوع بلون يتنسسوا يا جبل المياسيزو عبارة ظاهر ضربنا ضربت استعال له ضمير متصل انه مالتنا مياسي ظاهر قلص وال مع انه مستتر هي ضرب من دنو بلنا لا شباب ضربنا ضربت لا يالله ضمير من دنو بعد بارز ነው مستتر ነበር مستتر መሆኑ ጋር متصل ነው ይያሉ ነው አሉ وهو يحبابال مخالف يصرر لخلفال قالوا لما قدمه لا سالفوت ነገር من ان المتصل قسم من البارز لببلاده ከባሪዙ ምንድነው ብለው ነበር متصل የባሪዝ አይነት ከባሪዝ አይነት ነው ብለው ነበር እዛለ الذي هو قسيم المستتر بارز ደግሞ የሙስተቲር ምንድን ነበር قسيم قسمና قسيم ይለያያሉ ያጀባ ስለዚህ فكيف يكون قسيم الشيء قسما منه تعارض ውስጥ ወደቁ ነው የሚሉት የአንድ ነገር ቂስ እንደገና ዙሮ قسيم እንዴት ይሆናል አሉ على كل الاحوال እንግዲህ እንደዛ አይነት اعتراض አሉ الضمير المرفوع المتصل أسرع هلت والمنصوب المتصل 12 أيضا منصوب هنا متصل أسرع هلت هنا لالو أيضا مالت مرفوع هنا متصل أسرع هلت دونه 2 للمتكلم نحو أكرمني نعم أكرمني إذا أكرم وسط هو الله السوق قدموا الفاء አሁን ይያለው ያሉት ለማንኛይቱ ነው ያጀባ ያው ነው እየተናገሩ ያሉት فالياء ضمير متصل للمتكلم وحده مذكرا كان او مؤنثا اكرمني ብንልም ያው اكرمني ብትልም እየተናገሩ ያሉት ስለ ضمير النسب المتصل ስለሆነ አንድ ነው اكرمني ብትልም اكرمني ብትል ግን የሚመስሉት በአብዛኛው እንግዲህ ማዲ ይጀመርበታል ብለናል ስናሳርፍ ምን ጀምረው በአምር ሳይሆን በሙዳሪ ሳይሆን በምንድነው ምን ጀምረው በማዲ ስለሆነ አክረመኒ ብለን እንቀራለን واكرمنا بفتح الميم اكرم بلا ونا ضمير متصل بارز للمتكلم ومعه غيره او المعظم نفسه ثلاث اجن للمتكلم وخمسة للمخاطب باعتبار أحواله قدم اندالنا ضمير الرفع المتصل له نحو أكرمك بفتح الكاف أكرمك وهو ضمير متصل بارز للمذكر المخاطب
وهي ضمير إلى يسهد السن ليلة نسخه وأكرمك بكسرها أي الكافنة للمؤنثة المخاطبة وأكرمكما بضمها للمثنى المخاطب مذكرا كان أو مؤنثا والميم والألف إن فايلال بواو مهنون أصرع انتنو الظهر والميم والألف علامة التثنية قدم يالنون هون من الألف إن دال باتك علي ميميتونم ألفتونم يعني أرجو ضربتم علي يالنون هون من الألف وأكرمكم بضمها لجمع الذكور المخاطبين والميم علامة جمع الذكور وأكرمكن بضمها لجمع الإناث المخاطبات والنون المشددة علامة جمع الإناث وخمسة للغائب هم سبات تسلفنا هم دقمو يقرد كسرة ولا تامستوچو لغائب باعتبار أحواله أيضا مخاطب لا يندال نحو زيد نعم نحو زيد أكرمه عمرو إن عمرنا يصفهم عمرو يقد يصاف على الزبوت عليه كذاب وهلا ضميرنا من ملسه ودعم زيد أكرمه عمرو لا ينقدي زيد من يهنال بلنا ليش ها أكرمه عمرو مبتدانه أكرمه عمرو نميله ولا زيد من يهنال بلنا الخبر ضميره هون أكرمه ميله هاو تقدموا مفعولنا عمرو فاعل مؤخر طيب جملة خبر رابطه يا مفعول به ضمير فالهاء ضمير متصل بارز للمذكر الغائب وهند أكرمها زلا انغدي عمرو بانلم زلا سلتذكر يا شباب أكرم فاعل من هنا هو هنا وتزود عمرو ملص وكذلك في الباب فالهاء كذلك للمؤنثة الغائبة أكرمها سن للمؤنثة الغائبة والزيدان أكرمهما بضمها للمثنى المذكر الغائب أكرمهما والميم والألف علامة التثنية إن يصف منهن والزيدون أكرمهم بضمها لجمع الذكور الغائبين أي نقول أتنيتو أكرمها سنل من جمرنا الكاهد كاهوبها لا يجب نعم ألف على تلتي تها مثلو ألفها نقولي يا فتحة وان إشباع الدرج يمتاي فتحة وان تترقاقت لما درج يمتاي ألفنا طيب إنجي ضمير لمؤنث مهونو ميمراو ما أنه يالن حيث مفتوحة يهونتشوها أنا ضميرها ألف تعدلتهم طيب والزيدون أكرمهم بضمها لجمع الذكور الغائبين والميم علامة لجمعهم والهندات أكرمهن بضمها لجمع الإناث الغائبات والنون المشددة علامة جمعهن وبما قررناه نقول حاونوا ضمير رجال سن البقية ويلال علم أن الكاف والهاء في الجميع هما الضميران مخاطب لا يكاف كان ديسك جمعوچو غائب لايم هاو كان ديسك جمعوچو ضميروچو እነሱ መሆናቸው ታወቀ እነዚህ ሁለቱ ولا يقعان إلا في موضع نصب أو خفض ضمير الرفع እንደዚህ ከሆነ ያሸው ها ወይ ካፍ ከሆነ ምን አይሆንም መጀመር አይቻልም ብለናል ሙተሲል ነው ይያልና አይደል ስለዚህ ፋዒልም ሊሆኑ አይችሉም ضمير النصب ናቸው ስለዚህ የሚገኙት في موضع نصب አሁን እንዳሳለፍነው أو خفض ወደፊት ይመጣልን ይሆናል እሱ ላይ መጅሩር ሆነው ይገኛሉ እንጂ مرفوع ሆነው ሊገኙ አይቻልም አሉ نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله عليه وسلم وبارك على محمد وآله وصحبه